після тих подій, які були на Майдані, я відчуваю أشعر بالألم والخسارة بعد سقوط قتلى في الميدان. لا أثق بالسلطات الحالية، وأنا على قناعة بأن علينا متابعة الثورة حتى تحقق أهدافها. لم أكن أريد الحرب مع روسيا، وآسف جدا لأنها قامت. لدي أصدقاء كثر في شرق أوكرانيا، ولم أكن أتخيل أن نقاتل بعضهم. نحن شعب واحد في دولة واحدة. Дорогі побрати, щиро дякую за спільну молитву. І ще, завжди на протязі цілої нашої історії ворог, котрий не міг нас здолати збройним шляхом, він намагався зробити та єсеренство. Боже, єдність нам подай! Слава Ісусу Христу! Слава Україні! Слава Україні! Слава Україні! لست نادما على المشاركة بالاحتجاجات، ولكنني نادم لأنها أوصلت من لا يستحق إلى السلطة. لم يفعلوا شيئا للشعب، لم يحاسبوا من أدى إلى سقوط قتلى هنا. إنهم يبررون مواقفهم مهما كانت. نحن نشعر بأن السلطات الحالية تتعامل مع من خلع الدكتاتورة بوقاحة بالغة، ونشعر بخيبة أمل كبيرة. Тобто з людьми не рахуються, людей мають забидло. За нас!